اڙي ڪاشف، ڇو اچي خودڪشيء کنيو اٿئي؟ ماڻهن جا قتل ڪندو وتي، شراب پيئندو وتي، اسان کي ٺري جي صلاح به ڪونه ٿو هڻين. اڙي ڇو اچي اسان جي پٺيان پيو آهين؟ اڙي نڀاڳا، اسان کي ٿيلهي پيئڻ لاء ڪونه ٿي ملي، هي جينين پيو پيئين، الا بليڪ تي وٺيو الا ڪٿي پيو پيئين. ميڊم مون کي پياريندي هئي اتي، پر هاڻ ته. اڙي ڪاشف، خدا کي مڃ، اسان کي موت کان ڏاڍو ڊپ ٿو لڳي. هي شير اٿئي نه، هي توکي ته ماريندو پر اسان کي به ماريندو. يار تون به مون تي شڪ ٿو ڪرين؟ ڇا مان توکي خوني ٿو لڳان؟ مان خوني ناهيان. اڙي مون پنهنجي اکين سان ڏٺو آهي، هن گنهگار اکين سان، ٻن ٻن سان نه، ڇهه ڇهه اکين سان ڏٺو آهي، تو پنهنجي هٿن سان ان نڀاڳي کي ماري وڌو. مان مڃان ٿو، مان هڪ خون ڪيم. شير جي ڀاء کي مون ماريو، ڇو جو هن جي غلطي هئي. انهي ظهير جي ڀيڻ کي رستو روڪيو ته مون کان برداشت نه ٿيو. مان ان کي ماريم، ڇو جو ان جي پنهنجي غلطي هئي. ان کي پنهنجي غلطيء جي سزا مون ڏني. سزا تون قانون جي لٿو هئين، قانون جو انبو اچي لٿو هئين، جو سڀني کي سزائون ڏيندو وتين. اڙي شير جي ڀاء کي ته تو ماريو، تون مڃين ٿو، باقي ظهير جو قتل ڪنهن ڪيو؟ هه؟ سمرن جو قتل ڪنهن ڪيو؟ اڙي ڇو اچي هتي بيٺو آن، ڇو اچي؟ اڙي ڊڄ الله کان ڊڄ، جنهن توکي پناهه ڏني، جنهن توکي پنهنجو ڀاء ڪري توکي گلي سان لاتو، اڙي تو ان جو قتل ڪيو، جنهن کي تو ڀيڻ چيو، ان جو قتل ڪيو تو. سليمان سليمان ادا ٿڌو ٿي. مان ظهير کي ڪيئن ماريندس يار، جنهن مون کي ايترو پالي وڏو ڪيو، جنهن ڀيڻ مون کي درجو ڏنو ڀاء جو، مان ان جو قتل ڪيئن ڪري ٿو سگهان ها. هي جيڪو به ڪجهه ڪري ٿو، مون سان شير ئي ڪري ٿو. انهي شير کي ته هڪ ڏينهن ياد رکجانء ته مان هن کي مٽيء ۾ ملائي ڇڏيندس. هي سڀ، سڀ ڪرتوت انهي شير جا آهن، اهو مون تي الزام ٿو هڻي. تون پهرين اسان کي مٽي ۾ ملائي، اسان کي، اسان کي قتل ڪر، ان کان بهتر آهي جو هو شير اچي اسان کي ماري. اڙي تون اسان کي قتل ڪر، اسان کي مار، پوء دنيا سڄي کي وڃي ختم ڪر، بم ٻڌي وڃي پاڻ کي اڏائي ڇڏ. اڙي منهنجا ڀاء نه ڪر ائين، نه ڪر. تون پاڻ کي قانون جي حوالي ڪر، قانون پاڻ ئي شير کي سزا ڏيندو. اگر شير ڏوهاري آهي ته شير کي سزا ان جي ملندي، پر تون نه ڪر. ڪندس، قانون جي حوالي به پاڻ کي ڪندس، پر جيستائين پنهنجو بيگناهي ثابت نه ڪندس، تيستائين قانون کي هرگز هٿ نه ڏيندس. ادا سليمان، هي پنهنجي ڳالهه ڪونه مڃندو. هن تي خون سوار آهي. جي هي پنهنجي ڳالهه نٿو مڃي ته اڄ کان وٺي پنهنجو به هن سان ڪو تعلق ناهي. جيڪو قانون کي نه مڃي، اهو اسان کي ڇا مڃيندو؟ هلو بس هلو. ادا سليمان، عاشق، معشوق. اب تيري.